حدا جزيسي بهلاو جنرال كل خلو أنا يحجوسي so everybody تجراوي جنرالي مالتي نايزب تجراي نا جنرال نتفالي يا نحن أكو جنرال زخون حق زي زاربكم أورعي أبدا جانا استمهرنا يا مليتر ساينس حزنا هنا نهزب تجراي أقول ندويلنا أنا أدسابة هيدا زوسك وحنتنا قريلا ممهار مالت تولي مسارحي ممهار مسارحي زخونك نحبرت السبت هاتكملوا نقلت أمهار هاتكملوا نبوليتيك هاتكملوا كالي بداي ممهار أفتحبرت السبت زرلو فلتات أكيلكا ساينس أبو زخونا من قدم تنتاني من حبرت السبت يتكملوا صر هذا كريدت زوها وقن هزب تجراي أتقبلنا وصر هذا بزي مجنا وط نابزي بلنا وسيد الدوب سلام زمت كم زين أكبي سلام زمت سلام تمت ناي تاتقاماتنا أنت نحلي سلام زمت مسزبنا تراداتنا سناي من محدار انقسنا يهين لنا قبليه ديا طابيا ديا وردا ديا زوما قط كتب الكلاي سلام تمت بقى زيا سلام تمت ننبعلنا خندامامص كلنا خمزي سلام زمت تحج نغبر زلنا تتبتاتينا سلام لنا ما توديا ነገር سلام زدلي يا قنيلي ببزحت حواتي انكو تراخبنا من الباشون دحر ما خاطخم جا عينت مدرخ اي نبرنا بستفلالي من قد تزي كوينو سو كلهنا كاب دو كاب مبرا كاب ماخل ناي منغست اكلات ناي ودو حوحات امرارحن ابالاتن ناي تاكلات بمولنا بحد مركاب زحج زلو قداي انو كلهنا اقدسنا حبيرنا تسباسبنا مصاي حلف جمجمنا حزب يلنا إلنا مصا غعزنا خنتلم كمزي متخاب كبري زغبو مدرخ يو نالباش نحزب تግራይውን حدا عبي دستا زفطري زبل امنتلني سلازي كبري يهابلي يبل نتمدرخ بمولو كبري يهابلي وفر بهرا وحدነት بعلو نزي مريضكم نزدالهم بصوتناون كبري يهابلي بعلوتو امرارصا بهراوي وفر بهراو حدነት ህዝብ ትግራይ بطعم تخكلنيا ገላጽ كابزي يجمر تخكل كمزي نتنكون كلنا يزمحرلنا كنغبروخ علنا ممارص سينا زي كونس تخكل سلازونه ممارص سينا يكوننا نتاهاو زلنا الى زامن تخكل سلازونه سويت تخكل اب تاريخنا كم حزبي بزح وصا اورد حليفنا هنا حدا خنكون كلنا تأمر نفطر استفلالي وشطاو صقم قطمنا خلخا ناب شجر نودو بطعمي هافتامي حزب تግራይ لي زامن بتاريخ حصر بيلكا دبرصيان خاب قدم جميرو كاب اكسوم جميرو تبدحر يزنبرنا اص يوحنس ون زلالكايو صبويو خنمهارلنا خنمرامرلنا مهراتناون ابزيو نطيفكم بدم بستودبه منገድ ህዝብ ትግራይ ከተምረለኩም ኢለ ያዛምን ግን ሕዚ ዘለና ወለዶ بدم እንፈልጦ ናይ ዝሓለፈ ናይ ዕጥቂ ቃልሰሎ ሓደ ስለ ዝኾነ ዝተጀመረኮ አበስገደይ ዝተወደአ ግን ኣብ አዲስ አበባ እዩ حدا سلازخونا سلاتقالسنا ختما قطر مهور بتشاوي وانز نبره عقم زلاتو بعل هافتي من اسيو دق انستيو كلنا ببعقمنا تقاليسنا درقت فينا حدا سلازخونا
بزقرم من قدي أبزا شابعيوان منيخا رايا منيخا سجدة منيخا عقامة منيخا ندرتا توهي لي فلت حبير تقاليسو كل تقاليسها توادو وتصيت كامس كم هزبي بيراو هاربنياي هزب تقراي نبيراو مسلي نخلي يكون نخيناتي له زلعلو وي نهاربنيነት حد ጊዜ ጦረኛ ህዝብ ትግራይ ሰላም ይደልን እዚ ብዝኾነ ይኹን መንገዲ ገላጽ ይኹን ከም ህዝብ ትግራይ ሰላም ሓቢርካ ምንባር የዋህ ኣብ ዝኾነ ገጠር ራያ ኺድ ኣብ ዝኾነ ገጠር ምዕራብ ኺድ ኣብ ዝኾነ ገጠር እንደርታ ኺድ ኣብ ዝኾነ ገጠር ምብራቅ ኺድ ኣብ ዝኾነ ገጠር ማእኸላይ ኺድ ካብ ካሊእ ዝመጸሰብ ወይ አምሓራይ ወይ ኦሮሞ ወይ ኤርትራ ጋሻ ይተተዋሂለ በትግራይ ክቡር ያውም ተጋሩ መኽበርቲ ንኻሊ እዚ መንነትና ስለዚህ ህዝብ ትግራይ ንኻሊ ወሪርና ይንፈልጥን ብዙሕ ግዜ ዝፍለጥ እዩ ንብሔራዊ ክብርናን መሰላትናን ግን ኣብ ታሪኹን ተቃሊስና ኢና ኣብ ዝቀረበ እዋን 17 ዓመት እውን ኣረጋጊፅና ኢና ናይ ቀረባ ተመክሮ መናእሰይ ሕዋተይ ዘለኹም ከዓ ትርድዎ ኣብ ዝቀረበ እዋን እውን እኮ በቃ ምንም ኣይነበረናን ትሕቲ 10,000 زعق ملشان لي هاي الحزنا فقولوا تبتاتينا زنورنا تجارون بهرا وخبرنا منتنا تأكيبنا ليتن كترن أو كل أشياء تجراي بعلون لا سلطنا توديبنا تعاتقنا ننبعلنا تحقاقزنا تمخاخيرنا تعنتو بجنوسايد دكنا زقتلوا أبوتاتنا نديهاتنا دفروا هفتنا زورسكو almost بزي مجنان كو مريت تجراي قتلنا قرينا يمينا زي أون كين رسا تبدلنا طرح زي كونس نستبدلنا بحق الإيوان تودي بناون سال حدا خوي الناس تجادلنا بوفر قالوا لنا ده أكل تنبول تجراي زنورك فلوترات مسعدكم مستقيتهم مسمكينهم بمول كو الله تنبيه نترفينا يمينا زي أون كين رسا لمن تعزيز بالزلخو بقد سأل مفتح خندل خلنا نزيونا بقمة اتينا صوت الصرحنا يوون تحج الدوب لنا زلو زدراس زي ما تصوتنا تمينيور تمليسنا تأكيبنا دينا نبولا زرنا تو حدا بمخانا زفترنا يو عقمن كستاوس لزدلهوية توانا زدلهوا ناي قالسن ناي ودقتن كنولا نخل غعزو حليفنا هنا دمر ناي قالسن ناي مسوعتن تقلالا وصيت ناي تغارو جن بياس تغارو نيرنا علنا كنقصل كاينا سو كم حزب لنا مالك كابزينا هنوجزلنا تودقتن مهارلو تبصينا يزلنا درجه خا نحلو فرنج كام تزوروت يبلو نجر كم زي خبل كله هزب تقرأي قط زبل مسارتنا نصوص الله زغنا أبز جزء بزح زربا يسميه كافتم بتعامل زمتشوام سبات حداني نزيج متشوام كل خيلي نا اللي ترح زربا عندها سمعها هزب تقرأي ديفاين كتقبره يتخيل ويزدم زلوا هزبي ويزدم زلوا نا يدي خاسمع نا يبو خاسمع نا يتقبر سمع ممهار مالك تولي مسارحي ممهار مسارحي زخونكا نحبرت السبت هاتقملو نقل طقمها هاتقملو نبوليتيكا هاتقملو كالي ጉዳይ ممهار أفت حبرت السبت زلو فلطت أكيبكا ساينساو بزخونه መንገድ ምትንታኒ ማን حبرت السبت ይጥቀመልዩ ንንመለስ ብዙሕ ግዜ በትግራይ ዝላዓልኮ ተማሂሮም ተስተማሃርወስ ናብ حبرت السبت ለውጥ ተጠቂሞም ሙሉ ተባሂሎም ጀጋኑ ምሁራት ተጋሩ ኣብ ፖለቲካው ተሳተፉ መሪሖም ይባሃል በቃ እዚያ ማለት ተፈለየ ነገር ይብላል ምናልባሽ ካብ ገለገሊ ፕሮፌሰር ዶክተር ንህዝብ ትግራይ ካብ ዘለዎ ረብሓ ትክክለኛ ተሓሳስባ ዘለዎ ገባር ክል ይኽእል ዊዝደም ዘለዎ ስርዓት ዘለዎ መሰረቱ ዝሓዘ ስለዚ ኣነ ንስተምሃር ሓይል ሰብ ንምውቃሲ ኢለ ኣይኮንኩን ዝተቃለስና ክንምሃር حزون نمهار ببفيلدنا تماهرنا قل نهزبنا نقلقل نهزبنا نقلقل تزيكيلنا نقلنا نبيت السبنان أقلقلنا حبرة السبعين بس وينا من حرة السب قداين تأتيها
ሕብረተሰብ ኢኻ ክትግልግል ዘለካ ብኣግባቡ እዚኣ ዘምፃኹላ ዋና እቲ ዋና ህዝቢ ትግራይ ተቃሊሱ ኣብዚ ኣብፅሕዎ ዘሎ ምዕራፍ ብዝተፈላለየ መንገዲ ብሚድያ ይኹን ብፖለቲካዊ ፓርቲታት ይኹን ብዝተምሃሩ ናይ ሕብረተሰብ ክፍሊ ይኹን ብኣክቲቪስትነት ጥፊና ዝብሉ ይኹን ብታሪክ ተማሂርና ዝብሉ ይኹን ብዝተፈላለዩ ናይ ሕብረተሰብ ክፍሊ ንቃልሲ ህዝቢ ትግራይ ምንሻው ስለ ዝርየ እዚ ህዝቢ እዚ ክኽበር ዘለዎ መኸትኡ እውን ክኽበር ዘለዎ ጉድለታቱ ክስተኻኸል ዘለዎ ሰዓን ብቑዕ ኣመራርሓ እንተዘይኮይኑ ህዝቢ ትግራይ እንታይ የጉዲሉ ከምቲ ዝበልዎ ኣሕዋትና ስለዚ መራሕቲ ኢና ንብል ኣብ ውትድርና ንሃሉ ኣብ ፖለቲካ ኣብ ዝኾነ ነዚ ህዝቢ እዚ ብኣግባቡ መሪሕና ምኻድ ሓደ ነገር እዩ ክንገብሮ ከዓ ንኽእል ኢና ኢለ ዝኣምን ናይዚ ውፅኢቱ እውን እዚ መድረኽ እዚዩ ብዙሓት ብሄራዊ ዓቕምታት ኣለውና ካብቶም ብሄራዊ ዓቕምታት ታሪኻዊ ንመንግስቲ ይኹን ንሰራዊት ቀጥ ኣቢሉ ኣብዚ ደረጃ ዘብፅሐ ቲፒኤልኤፍ እዩ ቲፒኤልኤፍ ኢልካ ንምዝራብ ኣብ ዝሕፈረሉ ግዜ ኢና ነርና ኣብ ዝሓለፈ ዓመት ቲፒኤልኤፍ እንብል ከዓ ናይ ህዝቢ ትግራይ ናይ ሃርበኛታት ስብስብ ብሄራዊ ውዳበ ናይ ህዝቢ ትግራይ ናይ ብሄራዊ ሃርበኛታት ዝተምሃሩ መናእሰይ ኩሎም ልዕሊ 65,000 መንእሰይ ትግራዋይ በኣና ወለዶም ዝሓለፈ ዝተሰውአሉ ቃልሲ ሰዚ በቃ ፓርት ኦፍ ናይ ህዝቢ ትግራይ ታሪክ ምንም ናይ ነቲ ቲፒኤልኤፍ ሽም ምፍታው ዘይምፍታው ኣይኮነን ኣብ ቃልሲ ህዝቢ ትግራይ ናይ ባዕሉ ታሪክ ዘለዎ እንድ ውፅኢቱ እውን ዘምፀ ልምዓት ዘምፀ ኣነ ብትግራይ ልምዓት ኣይመፀን ከምዚ ግዛዕ ኢሎም ገለ ኣብቲ ገጠር ኩላህና ነርናና ኣነ ከምኡ ይፈልጦን ነይረ ሓቂ ነዛረብ ካብ ጉያ ተላዒልና ዓዴት ክንሰግርስ እንታይ ፀገም ይገጥመና ከም ዝነበረ ፈልጦ እዩ ካብ ተንቤን ተላዒልካስ ብጉያ ጌርካ ጅዋማረ ተከዘ ዝኣቶ ስፓልት ምስ ረኣኹ ኣነ ካብቶም ተደንቑ ሓደ በቃ ገሪሙኒ ኣብ ነብሲ ወከፍ ገጠር ኣቲኻ ብሰሓን ገይሮም መትክልቲ ዘቕርቡልካ ገባራት ምስ ረኣኹ ገሪሙኒ መብራህቲ ኣለዎም ኣልጋ ኣለዎም ጀሚርና ባኔርና ናስ ምልማዕ ጀሚርና መንገዲ ሰሪሕና ትምህርቲ ቤት ሰሪሕና ማይ ሰሪሕና ትምህርቲ ቤት ሰሪሕና ሕክምና ሰሪሕና ክልተ ዓመት ሙሉእ ለይትን ቀትርን ዝኩሉ ናይ ትግራይ ናይ ካልእን ሓይል መንዲ ይፀይሩ ናይ ህዝቢ ትግራይ ሃፍቲ እኮ ይፀይሩ ምናልባሽ ተቃሊስና ለምዕና እንተዘይነብር ከምኡ እንተኸለኸልና ንምንታይ ኢኹም ዝብል ዘለኹ ተቃሊስና ውፅኢት ተምፂና ነዚ ብውሕልና ከመይ መሪሕናዮ ከመይ ተዳሊና ትውግእ ከመይ መሪሕናዮ ዝገጠመና ፀገም ፍሉጥ እዩ ግን ንቐፃሊ እውን ሕጂ ዝገጥመና ዘሎ ፀገም ካፍተብ ዝሓለፈ ብመኸተ ህዝቢ ትግራይ ዝገጠመና ፀገም ንላዕሊ ክገጥመና ይኽእል ናይ ምዕራብ ትግራይ ሓደ ሓወይ ተዛረበ ክጠቅስ ስለ ዝደለኹ እንታይ ኢሉ ትመሃልሲ ገሪሙኒ ሒዘያ ብኖት ኣይ ግልፂ እያ ተዘረባ ኣይ ከጥፉና እዮም ትሕዘኒ ኩነታት እውን ገምጊምና ፀገም ገጥመና እዮም ዘለና ሓቅም እዚ ገዲፍና ሓደ ኮይና ተወዲብና እንተዘይተቃሊስና ዋላ ኢድና እንተንህቡ እውን ከጥፉና እዮም ኢሉ ኣይግድ ዋላ ኢድና እንተንህቡ እውን ከይትርስዕዋ ዋላ ኢድና እንተንህቡ እውን ባይትረፈና ኢልና መንግስትና ኩሉ ነገር ገዲፍና ተጋሩ እንተነኣቱ እውን ሓደ ብሓደ ታሪክና ከጥፍዎ እዮም ባህልና ከጥፍዎ እዮም ገሊኹም ምዕራብ ገሊኹም ራያ ገሊኹም ተንቤን ገሊኹም ዓድዋ ግዛዕምዛዕ ዝበሃል ዘረባሉ ብጣዕሚ ዘፅለና ኣነ ኢሎም ክብትኑና እዮም በውራጃ ሶ ዋላ ኢድና እንተንህቡ እውን ይገድፉና ኢሉ ኮረ ትክክለኛ ሶ ናብ ቦታና ይመለስ ዋላ ኢድ ካይብካ እውን ተግራዋይ ኮይንካ ምንባር ይከኣል ዝሕጂ ዘሎ ጨምለቕለቕ ክነቁሞ ኣለና ኣብ ብሄራዊ ክብርታትናን መንነትናን ክንዓስል እዩ ዝገብር እዚ ኮንፈረንስ ክኾንካ ኣለዎ ኣብ ትክክለኛ መንገዲ ኢና ዘለና እዛ ትክክለኛ መንገዲ እዚኣ ንምሓዝ ብዙሕ ውፃእ ውረድ ሓሊፍና ኢና ኩላህና በብዓቕምና ቁፅሪ ሓደ ክሬዲት ዝወሃቦ ግን ህዝቢ ትግራይ ቀጥ ኣቢልና ቁፅሪ ሓደ ብዘይ ምግናን ቁጥር ናብዚ በልና ናብዚ በልና ናብዚ በልና ወሲዱ ደው ኣቢልና ቲፒኤልኤፍ ተፃወትኩሞ ተራ ክብሪ ሃበልና ግዚያዊ መንግስቲ ኣብ ከይዲ ዝነበሩ ፕሮሰስ ዝነበሩ ፀገም እንዳፈትሐ ኣብዚ ሕጂ ዘሎ ደረጃ በፂሑ ንህዝቢ ትግራይ ከገልግል እና ንከምዚ ዓይነት መድረኽ ምስ ቲፒኤልኤፍ ኮይኑ ምድላው ክብሪ ሃበልና ናይ ሰራዊት ኣባላት ይዕበይን ኣስ ክደግመአ ጀነራል ኮነሬል ኣይኮነን ዲፋይን ዝገብረና
تجادلت إنا تمالون لومون تجادلت إنا صباحون تجادلت إنا خنقصيلنا مسجد تقرأ شون إحنا ون كم تجادلتي أو قرن زهز بزيو مخانا زي مقبارنا يزعفر مبر مقبارنا دا تايت أدلنا أبزا مريت زي أتولدنا عبينا مندي جنرال كونريل مندي هذا جزيسي بهلاو جنرال كل خلو أنا حقوسي so everybody تقرأوا جنرالي مالتي نايزم تقرأي نا جنرال نتبالي يا نحن أكو جنرال زخون حق زي زاربكم أورعي أبدا جانا استمهرنا يا مليتر ساينس حزنا أنا نهزب تقرأي أقول دولنا أنا أدسابة خيدا زوسك وحنتنا قريلا بقى قلت يا زارو زار ناي هزب تقرأي ناي موقع بقعت ساينس أمنو سكف تقرأوا يا الله مالتي so بهلاو جنرال تيل تمولي سناي وعلو بالي زقت يس أم بهلاو جنرال ناي هزب تقرأي يقدر فوتو ناي ما أخل جنرال أبزيكم so نحن أول نهزب تقرأي دو موالنا مسمعات أجمنا نقرأ كنمول له خاين هزب تقرأي بزدلية من جدي هزب تقرأي زت حوابر منجستي نت منجست زمرح بارتي بزقم متوقعك هزب تقرأي عندي ما أخلنا سونا هزب تقرأي دليت كنا ناس عمود أتهلنا أبزي ما نسقام زبلت هالي I'm sorry من مقاري كالن نما خاخر أنا زم حجي وصيام زلوا حواتنا تتمولسو صبو كمولسو اللوم نصعرون لنا كساب حزنا وجزي أتناوني كتفلطوا بقلتكو بقداماي برايان بوجراتن بزي بأراغورن مسيام مشت تأكيبنا فسا ودوردون زنا نيري مثلا شاو جن بزي كالتو تدراو كمان تأكيبو نهاتون دايركشنيو بفتصم تاوق خيت جمر كجمرنا أمدي اليوم بفتصم زيادة أو نبللنا شماغل اللي إخنا كي تواقو هادثات إلا تنبقى رواز مرح النور المديدون سريس تخوانا ممرحيوم كاو ترى دادئنا تماليسم كيرم كنو عم تندل دا سلاس أربع ببخوابي إزموت نموكا خمي قريت أفاك سو نحنا هون كندستخ على متن كاوق واتساق تفتحينا نتسعر زلنا بوانا نتقن هزب تقرأي تسعر يمالسو هنياتو بزح انت أشمي زلهم قال لهم كوانا يلوم بدن بعد عسيوم كذا عم زعز خدلو زوازحو دنجرجر يلميا بمدن جار زخديم زوازحو قال يوم كايكونوميك تسقم هاللي هو مفتين مرقات هون الله so اتم كونشس زخدو والقسات نايو عالم قداي تزبازح جن برقص أنيانتك متصخلي so نسعر يملسو تمليسهم كما يمانج نقورم نايو على البلان الله بو مانج كبر أكل هزب تقرأي سلازي يوم تفليت اللقاتكم زيك زعم أكونن سخالنا يا كلنا نسعر بزقات أمزي خول دليه استرفة خبرتاتنا لو بهرا وخبرتاتنا بقلسي زفلتي مننا تلنا نحنا تجارينا قلسي مجمريا كم تجارو دون بق أدعي إزمت كالي مرحنا مهان بأبارت هالو أو سراوت هالو أم منجست هالو حنتيا مجمريا أنا مع الخادي فاين قبر نوع الخادي فاين زي قبر كأجلنا يجي تقولك أي هون مجمريا هو أماي ماني خانسها نوع الخا تاي قام كا نسخة نوع الخا دون تلك أخا خالي تحجز تخيل يكال كأيو إلى زعم من تعزي قرب مدبل لا الله من ممكن حبيرنا نك على أساس الله زخانة بزقات أمزون هزب تقرأي بمول زوكل أباله وزي سلا زلوا ويمم حدار أبالات بسطون سلا زلهم نوعلنا مجمريا دويلنا كأوخاء ودابنا خنا صنع ببهرا ودابنا خنقرأ نعو خنا تنكر منقستنا خنحجز ناتناي هنياتو أنا جزياو منقست ناتبهلن وينو بوليتيكاو بارتن وينو سراوز بهال أيردن بيرسونال نحبار تقامنا أي تجزياو منقستون نقالة سلو كروتهم هنياتو منقستاو قلقالو تزهيب كامل ممكن تقبر يدخل فتح ينقص لمعته يمتص حويته يمتص سراوت تدالو يدخل كل نجار تمليسو تبيليفون نابس أجمع كاتي سراوتو أنت مليس نابس أجمع كاتي سلازم منقستاو تقامنا ونتنكر أو زول شجرناو هنياتو مسفتح تحيز معات أجمع الله يفلتي هزبت تقرأين دحر دويل خاخ عري هنياتنا بكي خدته مو زول لو دكنا يا محواتنا كم مسألة الآن مدفع عن مسألة زي كونه كلير أو قام تحس أفتح حسكي أو قام تمسرت كها نتأخخ زولون يدق فيه بسترفه جنبارن دجنن تاريخ صريحنا أينات مالي
ደጀን ዘለና ይትረስዑና ዝብል ሓሳብ ቀሪብ ኣሎ ከመይ ጌርና ክንረስዕ ናበይ ክንከድ ደጀን ዘለኹም ተጋደልቲ እውን ህይወትኩም ብምሉእ ዝሕለፍኩም ወይ ኣካልኩም ጎዲንኩም ተመለስኩም ኣለኹም ቀደም ተቃለስኩም ኣለኹም ሓደ ነገር ግን ልብ ንበል ሰራዊት ባዕሉ ትሕጂ ዘሎ ኣብ ግንባር ኣብ ጽቡቕ ማሕበራዊ ኢኮኖሚ ኩነታት ኣይኮነን ዘሎ በዛ ኣጋጣሚ እዚ ተንኪ ክብል ይፈቱ በብኸባቢ ኣብ ገጠር ኣብ ገዛኹም እዮም ዘለዉ እቶም ተጋደልቲ ዝጸገሞም ክዳን ትኸድንዎም ተብልዕዎም ተሃድሶ ክብሉ ያው ይበዝሐኩም እኳ ይኸውን ትጭናቑ ትኾኑ ግን ኦረድ ሰራዊት ዘላቶ ፀገም ንሳያ መንግስቲ ዝድወሉ ዝተወሰነት ባጀት ኣላ ኣይተኣኽሎን ሶ ኦልሞስት ብዘይ ምግናን ትሕጂ ዘሎ ሰራዊት በብኸባቢ ዳርጋት ሕብረተሰብ ይኽኢልዎ ዘሎ ዳርጋት ሕብረተሰብ ይኽኢሉ ክስልጥን እንተይሉ መሰናኽል ይሰርሐሉ ቱታ እንተይሉ ቱታ ይኸድኖ ጫማ እንተይሉ ጫማ ይኸድኖ እንዳረኣየ ክብሪ ይሃበልና እዚ ከዓ ሓቢርና ከምኣ ስለ ዝኾንና እቲ ዝቐረየ ህይወትና እውን ሓቢርና ክነብሎ ኢና ሓደ ነገር ምባል እዩ ዝኽእል ምስ ሰራዊት ተተሓዘ ተጋድልቲ ኢና ምሳኹም ዝዓበና ኢና ደቅኹም ኢና ሕዋትኩም ኢና ንገለገሊኹም ከዓ ወለድኹም ኢና ጥፋእታት ተሃሊና ምሳኹም ንተኣራረም ግን ደጊመ ደጋጊመ ብጣዕሚ ክባር ዝኾነ ናይ ሕብረተሰብ ክፍል እንተሃልዩ ኣብ ትግራይ ሓደ ተሰራዊት እዩ ምክንያቱ ትፈልጥዎ ኢኹም ኣብ ደርጊ እውን ዝነበረ እዩ በተለይ ተመራርሓ ኣብ ኤርትራ ዝነበረ ውግእ ዝነበረ እዩ ደባይ ውጊ ይፈልጥ መደበኛ ውጊ ይፈልጥ ናይ ከተማ ውጊ ይፈልጥ ኣናእሽተይ ውጊ ይፈልጥ ኦፕሬሽን ይፈልጥ ስትራቴጂ ይፈልጥ ከምዚ ዓይነት ናይ ውትድርና ሞያ ዘለዎ ኣብ ዓለም እንድዕ ዝርከቡና ይመስለኒ ሶ ብጣዕሚ ክባር ሰብ እዩ እዚ ክባር ሰብ እዚዩ ህዝቢ ትግራይ ብዝኾነን ዘይኮነን ሞራሉ ተሓልዩ ሰራዊት እዚ ንኽቕፅል ግን ናይ ኩላህና ሆምወርክ ይኹን ከምኡ ከም ተኣምኑ ከዓ ይበልየ በዚ ኣጋጣሚ እዚዩ ክሳብ ሕዚ ዝግበር ዘለውን የቕኒየልና ቀጻሊ እውን ምስማዓት ፀገሙ ትፀገሙ እንዳነቐፍና እንዳኣረምና በብውዳብኡ እንዳስተኻኸልና ኣነኡ ፀገም የለን ክብል ኣይኮንኩም ንሕና እውን ንዕሪ ክንዕሪ ተመኻኺርና ግን ሰራዊት እዚዩ ህዝቢ ትግራይ ከምታ ናይ ቀደም ብጥንቃቐ ዝሓዘ ብጥንቃቐ መኸትኡ መወዳእታ ክሳብ ዘብፅሕ ሕጋዊ ፖለቲካዊ ዕልባት ክሳብ ዝረክብ ጉዳይና ሰአና ንደሊ ድሕሪ ሕጋውን ፖለቲካውን ዕልባት ናይ ህዝቢ ትግራይ ጉዳይ እንታይና ንመረፅ ሪፈረንደም ናብ ነፃነት ወይ ሪፈረንደም ፓርቲ ኦፍ ፌደሬሽን ህዝቢ ትግራይ ይወስኑ ሓዲኡ ግን ዕልባት ይርከብ ሉዓላውነትና ክሳብ ዝረጋገፅ እንታይ ህዝቢ ምዕራብ ህዝቢ ፀለምቲ ህዝቢ ራያ መሊኡ መልክዕ ክሳብ ዝሕዝ መልክዕ ይሓዝ ናይ ተጋሩ ፖለቲካውን ማሕበራውን እና ካልኦት ሕጋዊ ጉዳይን ቁመና ኣይተተሓዘን ዘሎ ሰቁመኑ ክሳብ ዝሕዝ እንታይ ዘይፍለጥ ምሽጥር ደለይ ዝቁመና እዚ ከይንሕዝ ኮ እዮም ነቲ ፒኤልኤፍ ሰሪዞማ ሆሆ ኢሎም ዋይ ግልፂ ሰው ፖለቲካዊ ቁመና እውን ክህልዎ ኣለዎ ህዝቢ ትግራይ ሕጋዊ ክኾነ ኣሎ ካልኦትና ዜጋታት እንበሃል እውን ዘለና ኣቋም ንሓዝ ንሰባሰብ ዘን መጻኢ ዓድልና ምስ ትግራይ ንማኸር እዚ ፀገም ይብሉ እዚ ክሳብ ዝኸውን ግን ዝሓይል እዚዩ ብጣዕሚ ብጣዕሚ ኢምፖርታንት እዩ ንህዝቢ ትግራይ ኮንሽስ ኮይና ፀገማት እንዳፈታሕና ሓቢርና ሒዝናያ ንኸይድ ዝተረፈ ብዛዕባ ሰላም ብዙሕ ግዜ ዝለዓል ነይረ ኣብዚ መድረኽ ሰላም የድልየና እዩ ሰላም የድልየና እዩ ሰላም እሺ ሰላም ዝመፅእ ከምዚ ንእከብ እዩ ሰላም ዝመፅእ ሰላም እንትመፅእ ናይ ፀጥታ ተቋማትና እንትንሕሉ እዩ ሰላም ዝመፅእ ምስ ህዝብና ተራዳድና ሰናይ ምምሕዳር እንጊስና ይህን ኢልና ቀበሌ ድያ ጣብያ ድያ ወረዳ ድያ ዞባ ቀጥ ክትብል ከላ እዩ ሰላም እትመፅእ በቃ እዚያ ሰላም እትመፅእ ነንባዕልና ክንዳማመፅ ከለና ከምዚ እዩ ሰላም ዘምፅእ ትሕጂ ንገብሮ ዘለና እዩ ተተበታቲና ሰላም ሰላም ኢልናማ ተወዲያ ነገር ሰላም ዝደልዩ ሰብ በታቲኖምና ክቐርዮም ኩላህና ሓሲብና በብውዳበና ሰላምና ሕጋዊ ክኸውን እንደሊና ንሕና ተመሊስና ናብ ውግእ ክንደኣቱ ከመይ ጌርና ሕሰብዎ ኣብቲ ሰራዊት ዘለና ኣመራርሓ ይኹን መንግስቲ ዝመርሑ ይኹን ውድብ ዝመርሑ መን እዩ ብኹናትስ ደቅና መሓዙስና ተሰዊኦም ምሳናስ ደቅና ሰዊእናስ እንደገና ደቅና ክነስውእ ኣይንሓስብ ኣይንደልዮን ብታሪክ ከይንሕተት ሕዚ ዘለና ወለዶ ማንም ኣብዚ ዘሎ ሰብ ኣይነብርን እዩ ብታሪክ ከይንሕተት ሓደራ ብታሪክ ከይንሕተት ነዚ ወለዶ ዝምጥን ንዝቕፅል ትግራዋይ ንሕልፍ ይከኣል ኢሉ ትግራዋይ እንትሓብር ተሎ ዘምፀ ለውጢ ስለ ንፈልጥ መጨረሻ ንደቂ ኣንስትዮ ተጋሩ ዝጌር የኽብረልና ኣድሚቅክኖ እዚ ኣኼባ እዚ እውን ኩሉ ግዜ እውን ገጠር ንኺድ ከተማ ተንኪዩ መጨረሻ መናእሰይ ተጋሩ ሓደራ በዚ ኣጋጣሚ እዚ ይዕበይ ንኣስ ዕዲ ረኺብኩም ኣለኹም ተማሂርኩም ኣለኹም ኣብዚ መኸተ ጉቡእ ዝተዋፅእኹም ጀጋን እዩ ትፀፅቡቑ ናይ ወለድኹም ሓዙ ተሕማቑ ባዕልኹም መለለዩ ትፀፅቡቑ ፈሊኹም ንቅድሚት ክትከዱ ኣብ ጎንኹም ኣለና
تعدقن حدا يعني يلا